پر ياد رکو، جنهن بد عمل ڪيا، جنهن زنا ڪئي، منهنجي رب جي پاڪ قرآن جو فيصلو آ، اضاعوا الصلوة واتبعوا الشهوات، جن ماڻهن بي حيائيء جا ڪم ڪيا، جن نمازون ضايع ڪيون، جن زنائون ڪيون، انهن کي غيا واري کوهه ۾ اڇلايو ويندو. ڇا ۾؟ جي؟ غيا جو کوهه. حضور عليه الصلوة والسلام ويٺا هجن ته هڪڙو وڏو ڌوڙيو ٿيو، وڏو آواز ٿيو. صحابه چيو، يا رسول الله هي ڇا جو آواز ٿيو؟ پاڻ فرمايو ته جڏهن زمين آسمان رب جنت پيدا ڪئي، جهنم پيدا ڪئي، انهي وقت ۾ ملائڪن هڪڙو پٿر کڻي غيا کوهه ۾ اڇلايو هو. اهو يڪو پئي ويو، پئي ويو، اڄ وڃي اهو تري تي پهتو آهي جنهن جو ڌوڙو توهان ٻڌو. ايڏو اهو گهرو اونهو کوهه آهي جهنم جو، جيڪو سڄو باهه سان ڀريل آهي، جيڪو سڄو جهنم جي باهه سان ڀريل آهي. صحابه ڏڪي ويا، عرض ڪيائون يا رسول الله ان ۾ ڪير وڌا ويندا؟ پاڻ فرمايو ته انهي ۾ هڪڙا بي نمازي ٻيا زاني. بي نمازي ۽ زاني اهي ٻه طبقا انهي غيا واري کوهه ۾ اڇلايا ويندا. انهي ۾ ڀڙڪندڙ باهه هوندي جو هڪڙي اک ڇنڀڻ جيتري ٽيم ۾ ان جون 70,000 کلون سڙي وينديون بدن ۾. هڪڙي کل سڙندي ٻي ملندي، ٻي سڙندي ٽين ملندي. اهي کلون جسم جون سڙنديون وينديون پر مرندو نه. مري ته جان ڇٽي نه، مرندو نه، هميشه جيئرو رهندو. ها؟ پوء دانهن ڪندو. باهه ۾ سڙي سڙي جلي، جيڏي مهل ان کي تپش باهه جي جلائيندي، رڙ ڪري چوندو، پاڻي، پاڻي، پاڻي. رب فرمائيندو، ان کي حميم و غساقه جو پيالو ڀري ڏيوس. جهنمين کي جيڏي مهل باهه ساڙيندي، ان جي بدن مان گند، ٽشو، بدبودار پيپ نڪرندو آهي نه، اهو پيپ ان کي ڪاڙهيندا، ان گند کي ڪاڙهيندا، اهو ٽهڪندڙ گندو پاڻي ان کي پيالو ڀري ڏيندو، پي. جيڏي مهل هيئن چپ تي رکندو، وات تي رکندو، مٿيون چپ سڄي مٿي کان مٿي ٽپي ويندس. هيٺيون چپ سڄي وڃي پيرن سان لڳندس. ۽ جيڏي مهل ڍڪ اندر اماڻيندو ته هن جا جگر، جيرا، ٽڪرا ٽڪرا ٿي الٽين ۾ ٻاهر نڪري پوندا. چوندو، هاء گهوڙا، هي ڪهڙو پاڻي مليو؟ هن منهنجو جگر ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو. حڪم ٿيندو، چک مزي کي جو تون دنيا ۾ الله جي بي فرماني ڪندو هئين. چک پنهنجي عذاب جي مزي کي. رڙ ڪري چوندو ته مولا مون کي بک لڳي آ، مون کي ماني کپي. رب فرمائيندو وطعاما ذا غصه، وڃو اهو طعام کڻي اچو جيڪو نڙيء ۾ ڦاسندڙ آ. پوء ٽهڪندڙ ٿوهر ڪنڊن وارو، ٿوهر ڏٺو نه، ڪڙي ۾ ڪڙو، ٿوهر ان ۾ ڪنڊا هوندا. اهو ان کي پن ٿوهر جو ڏيندا هي کاء. جيڏي مهل اهو هيئن وات ۾ وجهندو اهي ڪنڊا ان جي نڙيء ۾ ڦاسي پوندا. هاڻ پهرين ته دانهن به ڪري ڪيائين پئي نه، رڙ ڪيائين پئي پر هاڻ اهو جو اندر ڦاسي پوندس نڙي بند ٿي ويندي، رڙ به نه ڪري سگهندو، دانهن به نه نڪري سگهندس. هاڻي گونگا ڳوڙها ڳاڙيندو پيو، انهي باهه ۾ جلندو پيو، اکين مان وهائي ڳوڙها نير هاريندي هاريندي تان جو اکين جو پاڻي ختم ٿي ويندو، رت جا نير وهائيندو، اکين مان رت وهندس. پر رب فرمائيندو، اڄ تنهنجو ڪو به روڄ مون وٽ قبول ناهي، اڄ ڪو به تنهنجي آزي نيزاري مون وٽ قبول ناهي. جڏهن دنيا ۾ توکي مهلت ڏني هيم، مون پنهنجا پيغمبر تو ڏي موڪليا، مون پنهنجا آسماني ڪتاب توهان ڏي موڪليا، مون پنهنجا ولي، بزرگ، منهنجا صالح ٻانها پيغام توهان وٽ کڻي آيا، توهان انهن کي ٻڌي اڻ ٻڌو ڪري ڇڏيو. توهان منهنجي حڪمن کي ٻڌي اڻ ٻڌو بنائي ڇڏيو. توهان منهنجي قرآن کي مذاق سمجهندا هيو. توهان منهنجي شريعت ۽ سنت ۽ دين واري ڳالهين کي مذاق سمجهندا هيو. او مسلمان! او منهنجا ادا! او منهنجا پيارا ڀاء! ڪجهه سوچ ڪاڏي ٿو وڃين؟ ڪهڙي واٽ ورتي اٿئي؟ چند گهڙين جي لذت جي لاء، چند گهڙين جي انهي نفساني خواهش جي پٺيون پنهنجي عاقبت برباد نه ڪر.